بلے ترسگی نہیں۔ سنگتاں، منی گوہاراں، لوگا وسپگی نہیں۔ ہما کہ گار و بیگواہاں، آہاں چی بھی ما شما شرتر نہ اندے۔ ہماہانی فیملیانی دردا بمارندے، ہما رنجا بزورندے، وتی توکا وت فیل بکنندے۔ اے مارشتا کہ ہر کس بلوچ گاریں، چاہے ماہلی شکلائیں، چاہے جہانزیبی شکلائیں، ذاکر جانے شکلائیں، زاہدے شکلائیں، دگہ ہزاروں شبیرے شکلائیں، دگہ ہزاروں بلوچانی شکلائیں۔ آ میگاں، آ ما ہون کتگاں، آ مے براتاں۔ سنگتاں، اے قبضہ گیرا ایوکا مے گلزمین چہ ما پچ نہ گتا، ایوکا مے ریسورسز، مے مڈی چہ ما پچ نہ گتگاں، بلکہ بلوچی کوڈوں چہ ما پچ گتگاں، ہما مے روایت بوتگاں چہ ما پچ گتگاں۔ بلوچا نزانتا دروگ چیے، بلوچا نزانتا کرپشن چیے، بلوچا زندگی نزانتا کہ ہمسایگے حقا ورگ چیے۔ اے درس مارا ہمیشی سوج داتگا۔ سود ورگ چیے؟ تو مارا سوج داتا۔ تو مے روایتانا گار کتا، وتی روایتانا، ہمے شمے جندے کہ شمارا انگریزاں داتا، شما ہماہانا مے سرا، مے ورناہانی ذہنا پترینگائے، او مارا ہوں ایز اے بلوچ کرپٹ کنگائے۔ بلوچ ایز اے نیشن نہ کرپٹ بوتا، نہ دروگ بستا، نہ ہمسایگے حق وارتا، نہ قتل کتا، نہ زنا کتا۔ اے تئی داتگینا، تو ایز اے قوم پرچا وت انچشے، بلے آ روچ دور نہیں، بلکہ آ روچ آرا مے ورنا نزدیک کتا کہ ما نوں تئی اے قبضہ گیریت آرا نہ مناں اور اے قبضہ گیریت ءِ روچ نوں پہ لنکک حساب بوگایا۔ ما یک برے پدا انٹرنیشنل دنیا آرا گوشی کہ یورپی یونین، امریکہ، نیٹو، شما درو روس و یوکرین جنگا گوں مصروف ئے۔ شما بے حال مبے کہ ادا بلوچ یک قومے ہستی۔ آ گوستگیں 76 سالیں کہ جنگائیں، وتی روایتانی رکینگا پا، وتی گلزمین ءِ رکینگا پا، وتی براہوئی زبان ءِ رکینگا پا، وتی بلوچی زبان ءِ رکینگا پا۔